ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاق 2025-يىل 12-ئاينىڭ، كەچۈرۈڭلار، 5-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداشلار. بىر ھەپتە ئالدىڭلارغا چىقالمىدىم. ئەپۇ قىلىڭلار. ۋەتەنداشلار، تۈرلۈك سەۋەبلەر بولىدىكەن، مەسىلەن، مۇشۇ كومپيۇتېر، ئۇ بۇ دېگەن. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ۋەزىيەتتىن ئەھۋال، ئۇنى كېيىنگە قالدۇرايلى. بۈگۈنكى ئەتىگەندىن بېرىكى قىسقا خەۋەرلەر. قىسقا خەۋەرلەر، مەسىلەن، ئالايلى. قىسقا خەۋەرلەر: ئامېرىكا قوشما شتاتلىرى ئىمزا قويدى. تەيۋەنگە بەرگەن كاپالەتنى ھەم ئىجرا قىلىش قانۇن لايىھەسىگە. بۇ بىر قەدەم. پۈتكۈل جۇڭگو، ھەتتا ھەر بىر ئادەم ئۈچۈن ئېيتقاندا ئاددىي ئىش ئەمەس. بۇ ئىمزا قويۇش ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىنى تۈزۈملەشتۈرۈشنىڭ باشلىنىشىلا ئەمەس، بەلكى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا ئېلىشىشنىڭ يېڭى باسقۇچقا كىرگەنلىكىنىڭ سىگنالىدۇر. كەلگۈسى 5 يىل ئىچىدە ئامېرىكا دۆلەت مەھكىمىسى تەيۋەن سىياسىتىنى قەرەللىك تەكشۈرۈپ تۇرىدۇ. شاڭ ئەن مۇنداق دەيدۇ، تور بېتى، 12-ئاينىڭ 5-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ما شىڭرۇينىڭ تىرىكلىكى ياكى ئۆلگەنلىكى بىر سىرغا ئايلاندى. ما شىڭرۇي يېقىندا مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن ياكى گۇبېرناتورلۇق ئەمەلدىن قالدۇرۇپ، مەسىلەن، 7-ئاينىڭ 1-كۈنى، 6-ئاينىڭ 30-كۈنى ئەتراپىدا يۈز بەرگەن ئىش مەركەزگە قايتۇرۇپ كېلىندى. شۇ كۈندىن بېرى تەكشۈرۈشنىڭ ئۈستىدە. يېقىندا ئېچىلغان سىياسىي بيۇرو يىغىنىدا بۇ كىشىنى نەق مەيداندا قولغا ئېلىپ كەتتى دېگەن خەۋەرمۇ تارقالدى، ۋەتەنداش. ھازىر ئەمدى ما شىڭرۇينىڭ ئۆلگەنلىكى ياكى تىرىكلىكى توغرىسىدا ھېچقانداق خەۋەر يوق. بىراق، كوچا-كويلاردا ۋە ياكى دائىرىلەر دائىرىسىدە ئېقىپ يۈرگەن پىكىرلەرمۇ شۇ دەپ كۆرسىتىلدى، ۋەتەنداش. ما شىڭرۇينىڭ تىرىكلىكى ياكى ئۆلگەنلىكى بىر سىرغا ئايلاندى. شى جىنپىڭنى قوغداش كېرەك. مەيلى ما شىڭرۇي نېمە بولسا بولۇۋېرىدۇ، شۇنىڭ گېرويى، شۇنىڭ پىچكىسى، شۇنىڭ مۇخلىسلىرى ئىكەن، ئۇ نېمە بولسا بولۇۋېرىدۇ، شۇنىڭ ئۈچۈن شى جىنپىڭنىلا قوغداش كېرەك. مەقسەت شۇ دەيدۇ. ئارمىيە مايمۇنلىرى، جۇڭگو ئارمىيەسى ئىچىدىكى مايمۇنلار شاپتۇل ئۈزۈشكە باشلىدى. ياكى ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلىشقا باشلىدى. مەركەز بىلەن شى جىنپىڭ بىلەن بولغان مۇناسىۋەت دائىرىسىدە ئۈزۈلۈش پەيدا بولدى. شاپتۇل ئۈزۈشكە باشلىدى. ئۈچ چوڭ كۆيۈۋاتقان مەش بىر كېچىدە ئۆزگەردى. توققۇز كىشىلىك تىزىملىك سەيچى ۋە خەنجىڭنى دەۋر قىلدى. جاڭ فېڭنىڭ نەزەرى، 12-ئاينىڭ 5-كۈنى. بۇنىڭ ئىچىدە سەيچى مەركىزىي كومىتېتنىڭ كادىرى، بىلىسىز، خەۋىرىڭىز بار، ۋەتەنداش. بىراق بۇ خەنجىڭ دۆلەتنىڭ رەئىسى تۈنۈگۈنلەتىن ئالدىنقى كۈندىن باشلاپ ئۈچ كۈندىن بېرى خەۋەرگە چىقىشقا باشلىدى. بۇ خەۋەرلەردە نېمە دېيىلىۋاتىدۇ دېسىڭىز، ھازىر خەنجىڭ دۆلەتنىڭ مۇئاۋىن رەئىسى ئەمەلى بىلەن موسكۋاغا قاچتى، سىياسىي پاناھلىق تەلەپ قىلدى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭ راستى يالغىنى قانچىلىك كېيىن ئىسپاتلىنىدۇ. ھازىر مۇشۇ ئىككى كىشىنى دەۋر قىلغان ھالدا مەركىزىي كومىتېتتا توققۇز كىشىلىك تىزىملىك سەيچى ۋە خەنجىڭ مۇشۇنى دەۋر قىلىپ ئوتتۇرىغا قويۇلدى. جاڭ فېڭنىڭ نەزەرى تور بېتى. 12-ئاينىڭ 15-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. راستتىنلا ئۇرۇش بولامدۇ؟ جۇڭگونىڭ 100 دانە ھەربىي پاراخوتى شەرقىي دېڭىزغا مەخپىي توپلاندى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى شى جىنپىڭنىڭ بۇ ھەرىكىتى، ئۇنىڭ ئۈستىگە پىرېزىدېنت، نېمە، شى نېمە، ياپونىيەنى كەچۈرۈڭلار. سانى تېكەيچى ياپونىيەنىڭ بۇ ھەرىكىتى شى جىنپىڭنىڭ يۈرىكىنى مۇجۇۋەتتى. ئۇنىڭ ئۈستىگە پىرېزىدېنت ترامپ بىر تىغ تارتتى، دېدى. تىغ تارتتى دېگىنى، ئاشۇ، يۇقىرىدا كېيىن سۆزلەيمىز دېدۇق. تەيۋەن كاپالەتنامىسىنى ئىجرا قىلىش قانۇن لايىھەسى دۆلەت مەجلىسىدە ماقۇللاندى. ئۇنىڭ كەينىدىنلا پىرېزىدېنت دونالد ترامپ بۇنىڭغا ئىمزا قويدى. 12-ئاينىڭ 2-كۈنى. بۇنىڭدا ئايرىم توختىلىمىز، ۋەتەنداش. مۇشۇنىڭ بىلەن سانى تېكەيچى جۇڭگوغا بۇنداق پوزىتسىيە تۇتتى. ئۇنىڭ كەينىدىن ئۈستىلەپ كېلىپ، پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگوغا مۇنداق پوزىتسىيە قوللاندى دېمەكچى. يەنى پىرېزىدېنت دونالد ترامپ بىر تىغ تارتتى دەيدۇ. 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، چوڭ ۋەزىيەت. يەنە بىر خەۋەر، ۋەزىر ۋە پىرېزىدېنت. ھىندىستاننىڭ ۋەزىرى، ھىندىستاننىڭ پىرېزىدېنتى روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدىن كېيىن ھىندىستانغا تۇنجى قېتىم زىيارەتكە كەلگەن روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى داغدۇغىلىق قارشى ئالدى. 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتى. ماۋەن شەرتنامىسىدىن كېيىنكى تارىخىي ۋەزىيەت دائىرىسىگە كىرىپ كەلدى. بۇ قالتىس گەپ ئەمدى بۇ. بۇنىڭ ھېكايىسى ھازىر چىقىدۇ سىلەرگە بىر تەنە. بۇنى بىر ئۆتەيلى. جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتى نۆۋەتتە ماۋەن شەرتنامىسىدىن كېيىنكى تارىخىي ۋەزىيەت دائىرىسىگە كىرىپ كەلدى. چىن خۇڭيى تور بېتى، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ياپونىيەنىڭ راكېتا ھەربىي ئايروپىلانلىرى شاڭخەي شەھىرىگە قىستاپ كەلدى. شى جىنپىڭ تۆت تەرەپتىن قاپسىلىپ قالدى. ئامېرىكا، ياپونىيە كۈلۈپ قاراپ تۇردى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شى جىنپىڭنىڭ ئىزباسارىنى تەييارلاشقا كىرىشتى. بۇ ئىشكىنە بۇ. جۇڭگونىڭ تەقدىرى شۇنداق بولۇپ قالدى، قاپسىلىپ قالدى. ئەمدى ھازىر روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جۇڭگونىڭ ئىزباسارىنى نېمە، تەييارلاشقا كىرىشتى. ئۈمىد ساداسى، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسى قوزغالدى. يەنە بىر ئوقۇۋېتەي مۇشۇ جۈملىنى جۇمۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسى قوزغىتىلدى ياكى قوزغالدى. جۇڭگو بىلەن بىر مەيدان ئېلىشىش، سىپىرلاشقان تەيۋەن تور بېتى، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يەنى بۇ ماۋزۇ پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسى قوزغالدى، جۇڭگو بىلەن بىر مەيدان ئېلىشىش. تەيۋەن، سىپىرلاشقان تەيۋەن، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ئورا كولاپ، ئورىغا ئۆزى چۈشتى. ئۆزى كولىغان ئورىغا ئۆزى چۈشتى. سان فرانسىسكو خىتابنامىسىنى ئىنكار قىلدى. تەيۋەننى ياپونىيەگە قايتۇرۇپ بەردى. باي باي تور بېتى، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. سىلەر شۇنى بىلىسىلەركى، جۇڭگودا ياشىغان، جۇڭگونىڭ مۇستەملىكىسى ئۇيغۇرىستاندا ياشىغان ۋەتەنداشلار. 76 يىلدىن بېرى ئىلىم-پەن ئىچىدە جۇڭگو كومپارتىيەسى لوگىكا، ئارىستوتېلنىڭ شەكلەر لوگىكىسىنى ئاساسىي جەھەتتىن دەرسخانىدىن قوغلاپ چىقاردى. خىتاي تىللىق مائارىپتا قانداق بۇنى بىلمەيمەن. ئۇيغۇر تىللىق مائارىپتا تاكى بۇ 20-ئەسىرنىڭ 67، 68-يىللىرىغىچە، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا مەكتەپلەردە، ئالىي مەكتەپلەردە لوگىكا دەرسى ئۆتۈلدىمۇ، ئۆتۈلدىمۇ خەۋىرىم يوق. ئۇيغۇرىستاندا لوگىكا دەرسىنى دەرسخانىدىن قوغلاپ چىقارغان ئىدى ۋەتەنداش. ياكى ئېلىپ كىرمىگەن ئىدى. بىر ئۇيغۇرىستاندا شۇنداق قىلدى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، پۈتۈن مەملىكەتتە قانداق؟ ھازىر خەۋەرلەرگە قارىساق، پۈتۈن مەملىكەتتە ھەم جۇڭگو لوگىكىنى چەكلىگەن دەپ، ھازىر خىتايلار لوگىكىدىن دەرس ئۆتەۋاتىدۇ، ۋەتەنداش. ئەمدى لوگىكىنى چەكلىگەن دېگەن نېمە دەيمىز؟ بۈگۈن ئۆزىنىڭ بېشىغا كەلدى. ئەمدى ئۇ قانداق كەلدى دەڭ ئەمدى؟ جۇڭگو كومپارتىيەسى 1950-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا ئىمزالانغان ماگۋەن شەرتنامىسىنى ئېتىراپ قىلمايمەن دېدى. ئەلبەتتە، بۇنىڭ ئېتىراپ قىلمايمەن دېگەنلىكى توغرا. چۈنكى بۇ ئۈچىنچى دۆلەت. ئۈچىنچى دۆلەت بولۇپ، ماگۋەن شەرتنامىسىنى ئىمزالاشقا قاتناشقان ئەمەس. بۇ بىر. ئىككىنچىسى، ماگۋەن شەرتنامىسى ئىمزالاشقا قاتنىشىشقا سالاھىيىتىمۇ يوق جۇڭگونىڭ. ئۇنداق سالاھىيىتى يوق. ياپونىيە تەيۋەننى، نېمىدە، سان فرانسىسكو خىتابنامىسى، جۇمۇ. سان فرانسىسكو خىتابنامىسى ئىمزالاش جۇڭگونىڭ سالاھىيىتى يوق. ئۇنىڭ ئۈستىگە تەيۋەن ياپونىيە 40 يىلدىن ئارتۇق بېسىپ ياتتى. تەيۋەننى ئامېرىكا ئارمىيىسى ئازاد قىلدى. بۇ شەرتنامە سان فرانسىسكو شەرتنامىسى، ئامېرىكا بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا تۈزۈلگەن شەرتنامە. ئۈچىنچى دۆلەتنىڭ بۇنىڭغا چىشى پاتمايدۇ. ھازىر ئەمدى جۇڭگو قوپاپ بۇ سان فرانسىسكو خىتابنامىسى ئىنكار قىلدى دېگەن گەپ. ياپونىيە ئەسلى بۇ شەرتنامىدا تەيۋەندىن ۋاز كېچىمىز دېگەن. ياكى تەيۋەن جۇڭگونىڭ ياكى جۇڭگو گومىنداڭنىڭ دېگەن ئەمەس. تەيۋەندىن ۋاز كېچىمىز دېگەن مۇشۇ بىر جۈملە سۆزگە ئىمزا قويغان. ئامېرىكا تەرەپ بولسا تەيۋەننىڭ ئورنى بېكىتىلمىدى، تەۋەلىك ئورنى بېكىتىلمىدى دېگەن مۇشۇ بىر جۈملە ئۈستىگە ئىمزا قويغان. ئەمدى بۈگۈن جۇڭگو سان فرانسىسكو شەرتنامىسىنى ئىنكار قىلدى، بىز تونۇمايمىز دېگەنلىك، ۋەتەنداش. تەيۋەننى ماگۈەن شەرتنامىسى دەۋرىگە قايتۇرۇش، 1895-يىلى ئىمزالانغان مەنچىڭ ھۆكۈمىتى بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدا ئىمزالانغان ماگۈەن شەرتنامىسى. شۇ شەرتنامىگە ئاساسەن ياپونىيە تەيۋەنگە كىردى، تەيۋەننى بېسىۋالدى. ئەمدى ھازىر سان فرانسىسكو خىتابنامىسى، شەرتنامىسىنى ئېتىراپ قىلمىسا جۇڭگو، ۋاقتىدا بۇ تەيۋەن مەسىلىسى ماگۈەن شەرتنامىسىغا قايتىدۇ. ماگۈەن شەرتنامىسىغا قايتىدۇ دېگەنلىك تەيۋەننى ياپونىيەگە قايتۇرۇپ بېرىدۇ دېگەنلىك، ۋەتەنداش. مانا بۇ خىتاينىڭ مەنتىقىسى. ئۆزىنىڭ جەمئىيىتىدە، ئۆزىنىڭ ئالىي مەكتەپلىرىدە لوگىكىنى بىكار قىلىپ، ئۆزىمۇ شۇ لوگىكىدىن خەۋىرى يوق بىر پارتىيەگە، بىر دۆلەتكە ئايلاندى دېگەن گەپ. ئۆز ئاغزى بىلەن بۈگۈن 76 يىل تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى دەپ كېلىۋاتىدۇ. بۈگۈن 2025-يىل 12-ئاينىڭ 5-، 4-كۈنى كەلگەندە، سان فرانسىسكو خىتابنامىسىنى، شەرتنامىسى ئىنكار قىلىپ تۇرۇپ، تەيۋەننى ياپونىيەگە ئۆتكۈزۈپ بېرىۋاتىدۇ دېگەن گەپ. ھازىر تور بېتىدە بۇ ئىنتايىن زور مەسخىرىگە ئايلاندى، ۋەتەندىشىم. يەنە بىر خەۋەر. جۇڭگو ياپونىيە توقۇنۇشى يېقىنلاپ كەلدى. خۇييەننىڭ نەزەرى. تور بېتى، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ياپونىيەنىڭ ھەربىي ئىشلار چەكلىمىسى ئېلىپ تاشلاندى. شى جىنپىڭنىڭ ئارقا ھويلىسىغا ئوت تۇتاشتى. ھالقىلىق پەيتلەر، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. بۇ قىزىق تېما ئەمدى. ھازىرقى رېئاللىقمۇ دېسىڭىز بولدى. ياپونىيەنىڭ ئۇرۇش قىلىش چەكلىمىسى، ياپونىيەنىڭ ئەسكەر تۇتۇش چەكلىمىسى، ياپونىيەنىڭ چەت ئەللەرگە ئەسكەر چىقىرىش چەكلىمىسى، ئاساسىي قانۇننىڭ 9-ماددىسىدىكى چەكلىمىسى. مۇشۇ چەكلىمىلەرنىڭ ھەممىسى ھازىر، گەرچە ئاساسىي قانۇننى ئېغىزغا ئېلىپ، ئىنكار قىلىمىز، بۇنى ئېلىپ تاشلىدۇق دېمىگەن بولسىمۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە مۇناسىۋەتلىك دۆلەتلەر ھازىر ھېسابتا ياپونىيەگە قويۇلغان ھەربىي چەكلىمە ئېلىپ تاشلاندى. ئارىلىقتا بىز سىلەرگە سۆزلىدۇق. دۆلەت مۇداپىئەسىنى كۈچەيتىش، يەنى قوغدىنىش قىسىملىرى مۇداپىئە مىنىستىرلىكىنى ئەمدى دۆلەت ئارمىيەسى مۇداپىئە مىنىستىرلىكىگە ئۆزگەرتىش. چەت ئەللەرگە ھەربىي قورال-ياراغ سېتىشقا رۇخسەت. چەت ئەللەر بىلەن ھەربىي ئىشلاردا بېرىش-كېلىش قىلىشقا رۇخسەت. ياپونىيەگە مۇشۇلارنىڭ ھەممىسى بېرىلىپ كەتتى، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭ تارىخىنى ئەسلەپ ئۆتىدىغان بولساق، 2000-يىلى، 2020-يىلى، كەچۈرۈڭلار، 2020-يىلى پىرېزىدېنت دونالد ترامپ بىرىنچى قېتىم ئاقسارايدا ۋەزىپە ئۆتىگەن چاغدا، 11-ئايدا ياپونىيەنىڭ ئاساسىي قانۇنى، بۇ ئاساسىي قانۇندىكى 9-ماددىنى ئۆزگەرتىشكە تەرەددۇت قىلىۋاتقان بىر پەيت ئىدى، لېكىن ئۈلگۈرەلمىدىغۇ، ۋەتەنداش. شۇنداق بولۇپ كەتتىغۇ، جانىنىڭ ئىشى شۇ ۋاقىتلاردا. ئەمدى بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ بۇنى ئېغىزدىن چىقارمىدى، ياپونىيە ئاساسىي قانۇنى دېگەننى ھەرگىز ئېغىزدىن چىقارمىدى. ھازىر 10-ئاينىڭ 28-كۈنى توكيونى زىيارەت قىلىپ، ياپونىيەنىڭ يېڭى تەيىنلەنگەن ۋەزىرى سانى تەكەيچى بىلەن كۆرۈشكەندىن كېيىن، ياپونىيە ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى، ھەممە نەرسە مۇشۇنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. مۇشۇ مەزمۇننىڭ ئىچى، مەزمۇن بولۇپ مۇشۇ رامكىنىڭ ياكى مۇشۇ رامكىلىق ۋەزىيەتنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. مەسىلەن، ياپونىيە ئامېرىكا ھەربىي مۇداپىئە شەرتنامىسى. بۇ ھەربىي مۇداپىئە شەرتنامىسى كېيىنكى ۋاقىتلاردا سىنكاكۇ تاقىم ئاراللىرى مۇشۇنىڭ ئىچىدە دېيىلگەن ئىدى. ھازىر ئەمدى تەيۋەن بوغۇزى ۋە تەيۋەن مەسىلىسى دېگەن بۇ مەسىلىمۇ ياپونىيە ئامېرىكا ھەربىي شەرتنامىسى، مۇداپىئە شەرتنامىسىنىڭ ئىچىگە كىرىپ كەتتى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقتى. بۈگۈنكى تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى ياپونىيە بىلەن ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ياكى ياپونىيە بىلەن ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ئالتۇن دەۋرىنىڭ ۋەزىيەت رامكىسى بىلەن بەلگىلەندى دېگەن گەپ، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر ئاڭلايسىز. مەركىزىي ئاسىيا، يەنى يېقىندا تۈركىيەدە ئۆزگەرتىلگەن ئىسىم، تۈركىستان جۇمھۇرىيەتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ قوينىغا ئۆزىنى ئاتتى. شى جىنپىڭنىڭ بىر نەچچە يىللىق تىرىشچانلىقى بىر مەيدان قۇرۇق ھەرىكەت بولۇپلا قالدى، خالاس. ھالقىلىق پەيتلەر، 12-ئاينىڭ 5-كۈنى. يوتۇب ۋەتەندىشىم. ئېكراندا يەنە بىر خەۋەر. سۆھبەتلىشىدىغان ھېچقانداق ئىش يوق. يەنى ياپونىيە جۇڭگو ئوتتۇرىسىدا سۆھبەتلىشىدىغان ھېچقانداق ئىش يوق. سۆھبەتلىشىدىغان ماۋزۇ يوق. ھېچقانداق ئىش يوق. مەن ئۇرۇش قىلىمەن. ئەلەشەر. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ ھازىر ياپونىيە دەۋاتىدۇ، مەن ئۇرۇش قىلىمەن دەۋاتىدۇ. ئەسلى ماۋزۇ، ئەنگلىيچە نېمە دەيدىكەن دېمەمسىز بۇنى؟ ئەنگلىيچە سانى تەكەيچى، Japan is back. مۇنداق دەيدىكەن بۇنى. ئوت كۈچى ھەقىقەتتۇر تور بېتى، 12-ئاينىڭ 5-كۈنى، يوتاق ۋەتەنداش. يەنە بىر ماۋزۇ، يەنى ئەسلى ماۋزۇ، رېگان فوندى جەمئىيىتى ئەل رايىنى سىناش. 79% ئامېرىكىلىق تەيۋەننىڭ مۇستەقىل بولۇشىنى قوللىدى. مانا بۇ چاتاق. ئامېرىكا خەلقى قوللىدى. ئامېرىكا خەلقىنىڭ گېپىنى ئاڭلايدىغان ئامېرىكا ھۆكۈمىتى. ئامېرىكا خەلقىنىڭ رايىغا باقىدىغان پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى. ھازىر 79% ئامېرىكىلىق تەيۋەننىڭ مۇستەقىل بولۇشىنى قوللايمىز دېدى، قوللىدى. پۇل قارايدىغان يىللار، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ماكرون، يەنى فرانسىيەنىڭ پىرېزىدېنتى ماكرون يېقىندىن بېرى بېيجىڭدا زىيارەتتە بولۇۋاتىدۇ، ۋەتەنداش. شى جىنپىڭ بىلەن يۈزمۇ يۈز ئېلىشتى. ياپونىيە ئامېرىكا ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى قايتىدىن تەشكىللىنىدۇ. 30 يىللىق توقۇنۇش ئاخىرلاشتى. تەيۋەن بوغۇزىدىكى 30 يىللىق توقۇنۇش، مەسىلەن، 1996-يىلدىكى تەيۋەن بوغۇزىدىكى جىددىي ئۆزگىرىش، سىياسىي ۋەزىيەت خاراكتېرلىك ئۆزگىرىش تاكى بۈگۈنگىچە 30 يىل ئۆتتى. ئەمدى 30 يىللىق توقۇنۇش، ھەر قايسى ساھەلەردىكى توقۇنۇش ئاخىرلاشتى. خوڭكوڭ قىزىق نۇقتىلىرى، 12-ئاينىڭ 5-كۈنى يۇتۇپ. ئەمدى سىلەرگە ھازىر بۈگۈن سىناق تەرىقىسى مانا سۆزلىدىم، ۋەتەندىشىم. ئاللا خالىسا بۈگۈن ياكى ئەتىگىچە دېگەندەك بىز توختىلىدىغان مۇھىم بىر تېما، بىر ماۋزۇ سىلەر بىلەن بىللە تەھلىل قىلىمىز. بۇنىڭ ماۋزۇسى نېمە دېسە، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەنگە بېرىلگەن كاپالەتنى ئىجرا قىلىش قانۇن لايىھەسى ماقۇللىدى. بۇ قانۇن لايىھەگە پىرېزىدېنت دونالد ترامپ ئىمزا قويدى، 12-ئاينىڭ 2-كۈنى. شۇنىڭ بىلەن ئەسلىدىكى قانۇن لايىھە ئەندى قانۇن بولۇپ بەلگىلەندى. بىر جۈملە سۆز، ۋەتەندىشىم. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى. دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن كېيىنكى 50 يىل دېسىڭىز بولىدۇ ھېسابتا. ھازىر 47 يىل بولدى، مانا 50 يىل. مۇشۇ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو دېگەن دۆلەتنى چۈشەندى. جۇڭگو دېگەن مىللەتنى چۈشەندى. جۇڭگو دېگەن سىياسەتنى چۈشەندى. جۇڭگو ئاخىرى تەرەققىي قىلىپ، بىر ۋايىغا يەتكەن نېمە ئىش قىلىدۇ؟ يەنى پۈتۈن دۇنياغا تاجاۋۇزچىلىق قىلىدۇ، كېڭەيمىچىلىك قىلىدۇ. تاجاۋۇزچىلىقنىڭ ئىككى شەكلى، بىرى ھەربىي تاجاۋۇزچىلىق، ئىككىنچىسى دوللار تاجاۋۇزچىلىقى، يەنى پۇل بىلەن، ئىقتىساد بىلەن سىڭىپ كىرىش تاجاۋۇزچىلىقى. مۇشۇ دەرىجىگە يەتتى. بۈگۈنكى كۈندە ئاخىرقى ھېسابتا جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن يەر شارىنىڭ دۈشمىنىگە ئايلاندى. يېقىندا، مەسىلەن، بىز سىلەرگە سۆزلەپ كەلدۇق، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگودىن ئايرىلىپ كەتمەكچى بولۇۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونى سودا تەشكىلاتىدىن قوغلاپ چىقاردى. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا بېرىلگەن ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرماقچى بولۇۋاتىدۇ. مۇشۇنداق سۆزلەرنى سىلەرگە، خەۋەرلەرنى تەھلىل قىلىپ، ھازىر سۆزلەپ كەلدۇق. ئەمدى بۈگۈن كەلگەن بىر خەۋەردە ئامېرىكا قوشما شتاتلىرىغا ئەگىشىپ، شۇ سىياسەتنى ياكى سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى تەقدىم قىلغان 32 دۆلەت ھازىر بىراقلا جۇڭگوغا بەرگەن سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇردى. تېخى ئامېرىكا باشلىماي تۇرۇپ، ئامېرىكىغا ئەگىشىپ كېلىۋاتقان ئىتتىپاقداش دۆلەتلەر ھازىر مۇشۇ ئىشنى ياكى جۇڭگوغا سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى بىراقلا ئەمەلدىن قالدۇردى. ئەنە شۇڭا بىز باشتا ئېيتىمىز، يۇقىرىقى كاپالەت بېرىش قانۇن لايىھەسى قانۇنغا ئايلاندى. ئەندى بىز شۇنى دەيمىزكى، ئۈزۈپلا بۈگۈن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى تەڭلىكنى چۈشىنىش، بىر-بىرىنى چۈشىنىش ئاساسىدا پىرىنسىپلىق مەيدان تۈزۈپ چىقتى. پىرىنسىپلىق مەيدان تۈزۈپ چىقتى. پىرىنسىپلىق مەيداننىڭ ئۇ تەرىپىدە ئامېرىكا، بۇ تەرىپىدە جۇڭگو. ھازىر ئەندى ئېلىشىش، ئىستراتېگىيەلىك ئېلىشىش دەۋرىگە كىردى. مۇشۇ توغرىدا يولداشلار، ۋەتەنداشلار بىلەن بىللە ھازىر تەھلىل قىلىمىز. ما مېنىڭ ما سىناق مەيدانىم سىناق. ما سۆزۈم، سۆزلىگەن سۆزۈم چىقامدۇ؟ بىر كۆرۈپ بېقىڭلار. خۇدا دەپ بىر ماڭدۇرۇپ باقاي مەن سىلەرگە، ۋەتەنداش. بىر ھەپتە يا تىسىلداپ كەتتىم، كەچۈرۈڭلار، ۋەتەنداش.